کائنا ہم، اوندی کہیں خواہش وچ اصغر۔ واہ۔ میں اوندی کہیں ولدی وچ وی کائنا ہم۔ واہ۔ واہ واہ۔ اوکوں مل کے اللہ حافظ آکھیم چا، حالانکہ میں جلدی وچ وی۔ ہائے۔ واہ واہ۔ مدت بعد ولا ٹکرݨ دا قاصد آ پیغام سݨائے نہ۔ آپ کنوں میں پچھے ڄلدیں، آپ کوں ول میں آکھے کائے۔ ہائے ہائے۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ میݙے منہ تے مونجھ دا لیپا ݙیوݨ والے سوچن۔ واہ۔ میݙے وانگوں کون کہیں کوں ولدا کھل ݙکھلیسی۔ واہ۔ میکوں زوری زنی کافر آکھݨ والے لوکو، میݙے ڳل توں اللہ والا لاکٹ۔ ہائے۔ واہ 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 واہ۔ اوکوں شعر کہ اندری اندر مونجھ نہ ماوے اللہ ہو۔ آہا۔ نیناں والا نظر نہ آوے اللہ ہو۔ جندڑی تن دے پنجرے دے وچ لالݨ لو، کونجیں وانگوں پئی کرلاوے اللہ ہو۔ واہ واہ۔ تیݙے در تے چولے چا کے جڳ سارا، من مرضی دا سیپ کڈھاوے اللہ ہو۔ دل وچ ہیر وسا کے رانجھا جوڳیڑا، ہاں۔ وستی وستی ورد سݨاوے اللہ۔ واہ۔ صدقہ چیتر بہار دا اڄڑے وس پوون۔ آمین۔ واہ۔ سڑ ڳئے وݨ پئے تھیندن ساوے اللہ۔ واہ واہ واہ۔ جیڑھا وی ہتھ چم کے آوے اصغر دے، ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ آوے ساکوں پیر چماوے۔ ہائے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ تے کجھ قرب وی مونجھ دے سنگ ݙے، میکوں چنری وانگوں رنگ ݙے۔ ہاں۔ کݙی نکھڑاں تاں ترٹ پوواں، میکوں اپݨی ونگ وچ ونگ ݙے۔ ہائے۔ تیݙی پہنچ ہے ڈھیر پریں تئیں، میکوں اپݨے آپ توں منگ ݙے۔ ہائے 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 ہائے۔ واہ واہ واہ۔ تیݙی پہنچ ہے ڈھیر پریں تئیں، میکوں اپݨے آپ توں منگ ݙے۔ تیݙا قد کہیں قید اچ کائنی، واہ۔ میکوں پینگھ اسمان تے ٹنگ ݙے۔ ہائے۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ تیݙا قد کہیں قید اچ کائنی، میکوں پینگھ اسمان تے ٹنگ ݙے۔ کر سودا شہر دا اصغر، گھن تخت ہزارہ جھنگ دے۔ بہت اچھے۔ واہ واہ۔ کوئی اثر تیݙی دعا دا توں ݙسا کیا تھیوݨے۔ واہ۔ میں تاں ہک پورا نمھی تاریں تلا کیا۔ ہائے۔ واہ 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 واہ۔ ہائے ہائے۔ واہ واہ۔ کوئی اثر تیݙی دعا دا توں ݙسا کیا تھیوݨے۔ واہ۔ میں تاں ہک پورا نمھی تاریں تلا کیا تھیوݨے۔ میں محبت دا سبق نئیں پڑھ سڳیا کہیں درس توں۔ واہ۔ میں وفا سمجھا نمھی، میں بے وفا کیا تھیوݨے۔ ہائے ہائے۔ واہ واہ واہ۔ میں محبت دا سبق نئیں پڑھ سڳیا کہیں درس توں۔ واہ۔ میں وفا سمجھا نمھی، میں بے وفا کیا ہائے تھیوݨے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ اور تیݙے نکھڑݨ دا اثر کوئی خاص تاں نئیں تھیوݨا۔ روح نکھڑسی جسم کولوں، بس ٻیا کیا تھیوݨا۔ ہائے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ تیݙے نکھڑݨ دا اثر کوئی خاص تاں نئیں تھیوݨا۔ روح نکھڑسی جسم کولوں، بس ٻیا کیا تھیوݨے۔ او وی تاں ہک وقت ہا جو جے جھیاں وی وقت ہا۔ واہ واہ۔ آہا۔ آکھ ݙیندا ہم اصغر ہا وے ہا۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ او وی ہک وقت ہا، واہ، واہ، واہ۔ او وی تاں ہک وقت ہا جو جے جیہاں وی وقت ہا۔ واہ، واہ۔ آکھ ݙیندا ہم اصغر ہا وے ہا۔ کیا تھیوݨ۔ بہت اچھا۔ تیں میݙے ہونٹیں کوں اپݨی نیناں دے نال سی تے۔ واہ۔ ہݨ ایں دفعہ کوئی عجیب رنگ دا رومال سی تے۔ ہائے۔ واہ، واہ۔ خزاں دے ماریے ہوئے کلہے ٻوٹے تے کلہی مینا۔ واہ۔ میں اپݨے بوچھݨ تے مونجھ اپݨی دا حال سی تے۔ ہائے۔ واہ۔ اور اے ڳالھ ٻی ہے جو کہیں دیوانے دے ڳل دے وچ ہے۔ واہ۔ نہ تاں ایں چولے کوں جئیں سیتے کمال۔ واہ۔ ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ اے ڳالھ ٻی ہے جو کہیں دیوانے دے ڳل دے وچ ہے۔ نہ تاں ایں چولے کوں جئیں وی سیتے کمال سیتے۔ عجیب ڳالھ اے جو توں اے پچھدیں سنڄاݨی میکوں۔ واہ۔ میں تیݙے ناں کوں خبر نی کہ جتلے سال سیتے۔ ہائے۔ واہ، واہ، واہ۔ ہر ہک چنوری چال کوں آکھاں بسم اللہ۔ جھوک تے والا اے مال کوں آکھاں بسم اللہ۔ واہ۔ کہیں کرلاندی کونج دے وانگوں مڑ مڑ کے لالیں والے لال کوں آکھاں بسم اللہ۔ ہائے ہائے۔ سک دا ساوݨ برہوں بدرا وس پئے ہن۔ واہ۔ پیریں پئی پݨیال کوں آکھاں بسم اللہ۔ آہا، آہا۔ میں ہر ویندے سال دو ݙیکھاں تر تر کے۔ واہ۔ میں ہر آندے سال کوں آکھاں بسم اللہ۔ واہ۔ میں اصغر، میں نوکر ہیر تے سوہݨی دا۔ آہا۔ رانجھݨ تے مہیوال کوں آکھاں۔ ہائے۔ واہ واہ۔ شہباز شاہ دا شکریہ، سارے دوستاں دا شکریہ، بہت مہربانی۔ السلام علیکم۔